اصیل ڈوگرا ہاؤس کی جانب سے تمام پاکستان کے اصیل شوقینوں کو عبدالوحید سومرو کا سلام۔ اظہر بھائی بہاولپور والے، بھائی جان ماشاءاللہ تہاݙے پنج ٹوکرے 4 نمبر والے جیڑھے آکھیا ہے، الحمدللہ بالکل ریڈی تھی ڳئے۔ تہاکوں چیک وی کرویندے ہیں۔ اڄ تھوڑا تہاکوں سرائیکی ݙسیندے پئے اپݨی اوریجنل زبان دے وچ۔ تاں بھائی جان اے چیک کرو، اے اٹھ سری والے 4 نمبر والے پنج ٹوکرے دا بنڈل ماشاءاللہ بادلی تے تھئے۔ اور ایندے وچ مرغے دا سندھی سائز جوڑا جیڑھا ہووے، سندھی مرغیاں دا جوڑا، او وی کھڑا کر سڳدے وے۔ اور ماشاءاللہ اپݨا 26 انچ اے اچا ہے تے چوڑا جیڑھا ہے، یعنی چوڑائی جیڑھی ہے، او 45 انچ ہے۔ 26 انچ اچا، 45 انچ چوڑا اے ٹوکرا ہے۔ ماشاءاللہ ٻہوں ہی مضبوط ٹوکرا ہے ساݙا۔ تے ایندے وچ تساں مرغے دے جوڑے وی کھڑا سڳدے وے، ہک مرغے نال ݙو مرغیاں وی لا سڳدے وے، بالکل کھلے وی آئی پی کھڑسن۔ تے اوندے علاوہ اگر تساں مثال ہے ڈوگ وغیرہ یا کوئی ایہو جہی چیزاں رکھدے وے، جانور وغیرہ، تاں او وی انہاں دے ٻچے جیڑھے نکلدن، او وی تساں ایندے رکھ سڳدے وے۔ اے تہاکوں میں چیک کروا ݙینا جناب۔ اے چیز چیک کرو، ماشاءاللہ ٻہوں ہی مضبوط چیز ہے جناب۔ چیک کریسو، اور ہک ہک انچ دی ایندی سلائی تھئی ہے، ٹوٹلی ون ٹو آل ہک ہک انچ دی، تاکہ چوزا وی ٻاہروں نہ نکلے۔ اور ٹائر دی، جاپانی ٹائر دی تار ہے، ڈبل سلائی تھئی ہوئی ہے، ݙیہدے پئے وے سئیں۔ پہلے لوہے دی تار نال اساں سلائی کریندے ہاسے، ہݨ اساں ایکوں جس دی سلائی کریندے کھڑے ہیں تاکہ مضبوطی زیادہ تھی ونڄے۔ جتنی چنڳی چیزاں سمجھ گھنو کہ ایندے وچ اساں استعمال کیتے ہن، پہلے دی نسبت ٻہوں سارا اپڈیٹ اساں کر کے ایندے وچ اساں یعنی کہ لے مٹیریل۔ تاں اکثر لوگ جیڑھے نا اتھاں چائنا دی تار لیندن، ٹائر والی جیڑھی چائنا دی تار ہوندی ہے، او تھوڑی بریک ہوندی ہے۔ چائنا دی ٹائر دی تار استعمال کرن، اساں اوندی جگہ ہݨ جاپانی ٹائر دا تار استعمال کرنے۔ پہلے سلائی واسطے اے جیڑھی تار کھڑی ہے، اے اساں سنگل لیندے ہاسے، اے ہک تار ہوندی ہے۔ ہݨ ایکوں مزید مضبوطی واسطے ایکوں اساں جیڑھی ٹائر دی تار ہے، ایکوں اساں ڈبل کر ݙتے۔ تاں اے سلائی وی اتے ڈبل، ٹائر دی تار وی ڈبل، سریا ݙو سوتر لا چورس سریا جیڑھا ہے، او استعمال کریندے کھڑے ہیں۔ اے جناب کوں میں آکھیا چیک کرا ݙیوں۔ تے اے چورس سریا لاوݨ دا فائدہ اے تھی ویندے کہ اے جیڑھی تار ہوندی ہے، اے سلپ تھی کے کٹھی نہیں تھیندی۔ ایں طریقے کٹھی کر ݙیندی، ایویں دی ایویں کھڑے رہندی، جیویں سلائی تھئی پئی ہے، ڄال وݨا پئے، ایویں دی ایویں ماشاءاللہ مضبوط رہسی۔ اور ایندی کھلائی تساں چیک کرو، ماشاءاللہ ٻہوں ہی مزیدار کھلائی ہے۔ ایندے وچ جو مرضی تساں جوڑے لا ݙیو، اوندے بعد ٻکرے دے ٻچے جیڑھے ہن، او ڄمے پئے ہن، او تازے ایندے رکھ سڳدے وے۔ اوندے بعد اکثر لوگ ٻلیاں دا شوق کریندن، او وی تساں ایندے وچ رکھ سڳدے وے۔ اور کبوتراں دا شوق کریندن، او وی تساں ایندے وچ رکھ سڳدے وے۔ اے کافی چیزاں دے کم آندے۔ کلھا ٹوکرا جیڑھا ہے، ککڑاں دے کم نہیں آندا، اے ٻہوں سارے پرندے، جانور، انہاں دے وی کم آندے، جیڑھے انہاں دے ٻچے نکلدن۔ اکثر لوگ آہدن بھئی انہاں کوں محفوظ کرݨ واسطے اے ماشاءاللہ ٻہوں مضبوط چیز ہے۔ باقی ساݙا واٹس ایپ نمبر 0302 788 3261 ہے، پروفائل پکچر دے اندر وی موجود ہے۔ ہک دفعہ ول تہاکوں ݙسا ݙینا، 0302 788 3261۔ اے ساݙا موبائل نمبر ہے، واٹس ایپ نمبر ہے، ایہو ہکو ہی نمبر ہے، ایندے علاوہ ساݙا کوئی ٻیا نمبر کائنی۔ رابطہ کر کے پورے پاکستان دے وچ کارگو دی سہولت موجود ہے، منگوا سڳدے وے۔ ہݨ ساکوں میکوں ݙیو اجازت، ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ نویں ڈیلیوری نال۔ اللہ حافظ۔